السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کل ہم نے آیت نمبر 48 تک جوڑوں کے ساتھ اور روانی کے ساتھ مکمل پڑھا تھا۔ آئیے آج آگے سماعت فرمائیں۔ پہلے ہم روانی کے ساتھ پڑھ رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وا زبر وا، وا زبر وا، الف زیر زال از، الف زیر زال از، وا از، یہ زال کے اوپر ہے، اس کو جزم بولا جاتا ہے۔ جو زال کے اوپر اس کو جزم بولا جاتا ہے، جزم کو ساکن کر کے پڑھا جاتا ہے۔ وا از، وَإِذْ، نون زبر جیم نج، نون زبر جیم نج، جیم زبر یا جئی، جیم زبر یا جئی، نجئی، نجئی، نون کھڑی زبر نا، نون کھڑی زبر نا، نجینا، نجینا، کاپش میم کم، کاپیش میم کم، نجیناکم، نجیناکم، مین زیر نون من، مین زیر نون من، نجیناکم من، نجیناکم من، الف کھڑی زبر آ، الف کھڑی زبر آ، لام زیر لی، لام زیر لی، آلی، آلی، فرعون، فرعون، یہ فرعو پڑھنا ہے۔ عین کے اگر واو ہے، عین کے اوپر زبر ہے، عین زبر واو، اگر عین کے اوپر پیش ہو تو عین پیش واو، فرعو پڑھا، پھر او پڑھا جاتا ہے۔ عین کے اوپر زبر ہے تو فرعون پڑھا جائے گا۔ فرعون، فرعون، یا زبر یا، یا زبر سین یا، پیش واسو، سین پیش واسو، یسو، یسو، میم پیش وامو، میم پیش وامو، یسومو، یسومو، نون زبر نا، نون زبر نا، یسومون، یسومون، کاپیش میم کم، کاپیش میم کم، یسومونکم، یسومونکم، سوء العذاب، سوء العذاب، یا پیشیو، یا پیشو، زال زبر با زب، زال زبر با یہ زب، زال کو با کے ساتھ مشدد کرنا، با کے اوپر شد ہے تو شد کا مطلب ہوتا ہے یعنی پیچھے والے الفاظ کو آگے والے کے ساتھ ملا کے پڑھا جاتا ہے۔ زال زبر با زب، زال زبر با زب، بازر بھی، بازر بھی، یزب بھی، یزبی، حاپش وحو، حاپیش نون وحو، زبرنا، نون زبر نا، یذبحون، یذبحون، ابناءکم، ابناءکم، یہ نون کو کھڑا کرنا، نون کے آگے الف ہے، الف کو پر مد ہے، جس الفاظ کو پر مد ہوتی ہے تو اس الفاظ کو کھڑا کر کے پڑھا جاتا ہے۔ ابناءکم، ابناءکم، ویستحیون، ویستحیون، جس الفاظ کے آگے واو ہوتی ہے اس کو گول کر کے پڑھا جاتا ہے۔ مثلا یا کے آگے واو ہے تو یا کو گول کیا جائے گا واو کی طرف۔ ویستحیون ویستحیون، نساءکم، نساءکم، وفی ذالکم وفی ذالکم، بلاء بلاء من ربکم من ربکم عظیم، عظیم، وَإِذْ فَرَقْنَا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، بِكُمُ الْبَحْرَ، فا زبر فا، فا زبر فا، الف زبر نون ان، الف زبر نون ان، فَأَن، فَأَن، جیم زبر یا جئی، جیم زبر یا جئی، فَأَن جئی، فَأَن جئی، نون کھڑی زبر نا، نون کھڑی زبر نا، فَأَن جینا، فَأَن جینا، کاپش میم کم، کاپیش میم کم، فَأَن جیناکم، فَأَن جیناکم، وَأَغْرَقْنَا وَأَغْرَقْنَا آلَ آلَ فرعون فرعون وَأَنْتُمْ وَأَنْتُمْ تنظرون۔ تنظرون، وَإِذْ واو کو کھڑا کرنا، واو کو پر کھڑی زبر ہے۔ وَإِذْ وَاعَدْنَا، وَإِذْ وَاعَدْنَا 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 مُوسَىٰ مُوسَىٰ 40 أربعين لَيْلَةً لَيْلَةً ثُمَّ اتَّخَذَ، ثم اتخذ، پیش میم سن، پیش میم سن، میم زبر تامت، میم زبر تامت، تا زبر تا، تا زبر تا، ثم التا، ثم التا، خا زبر زال خز، خا زبر زال خز، ثم اتخذ، ثم اتخذ، تا پشتو، تا پشتو، میم پیش لامل، میم پیش لامل، ثم اتخذ ثم اتخذ، تمل تمل، عجلا عجلا، من بعده من بعده وأنتم وأنتم ظالمون، ظالمون، ثم عفو پڑھا جائے گا، عین کو کھڑا نہیں کرنا، جو زیر زبر پیش والا الفاظ ہوتا ہے اس کو بغیر کھڑے کیے پڑھا جاتا ہے۔ عین زبر آ، عین زبر آ، فا زبر وافو، فا زبر وافو، عفو، عفو، نون زبر الف نا، نون زبر الف نا، عفونا عفونا، عنکم
عنكم من بعد من بعد ذلك ذلك لعلكم لعلكم تشكرون تشكرون وإذ آتينا وإذ آتينا موسى الكتاب موسى الكتاب والفرقان والفرقان لعلكم لعلكم تهتدون تهتدون وإذ قال وإذ قال موسى موسى لام زر لي لام زر قاف لي زبر وقو قاف زبر وقو لقو لقو ميم زر مي ميم زر مي ہا کھڑی زر ہی ہا کھڑی زر ہی لقومه لقومه یا قوم یا قوم إنكم إنكم ظلمتم ظلمتم أنفسكم أنفسكم بازر تابت بازر تابت تازرتی تازرتی بتی بتی خازبر الف خا خازبر الف خا بتی خا باتخاذ زال زرزی زال زرزی بتی خاضی باتخاذ خاپشکو خاپشکو من پیش لامل من پیش لامل بتی خاضی کمل باتخاذكم عین زیر جم عج عین زیر جم لام اج زبر لا لام زبر لا بتی خاضی کمل عجل باتخاذكم العجل فتوبوا فتوبوا إلى بارئكم بارئكم فاقتلوا أنفسكم أنفسكم ذلكم خير لكم خير لكم عند عند بارئكم فتاب عليكم فتاب عليكم إنه إنه هو التواب الرحيم هو التواب الرحيم وإذ قلتم وإذ قلتم يا موسى يا موسى لام زبر نون لن لام زبر لن نون پیش حمزہ نو نون پیش حمزہ نو نو میم زر می میم زر میں نون زبر نا نون زبر نا لن نؤمن لن نؤمن لك لك حتى حتى نرى الله نرى الله جهرة جهرة فا زبر فا فا زبر فا الف زبر آ الف زبر آ فا فا خا زبر خا خا زبر خا فا خا فأخ زال زبر تا زد زال زبر تا زد فأخذت فأخذت کاپشکو کاپشکو میم پیش سواموس میم پیش سواد ومس کھڑی زبر سوا سواد کھڑی زبر سا فأخذت فأخذت الصا الصا عين زرعي عين زرعي قاف زبر قا قاف زبر قا تاپشتو تاپشتو فأخذت فأخذت یہ ذال کو تاک ساتھ ساکن کرنا فأخذت فأخذت الصا میم کو سواد کے ساتھ ملانا ہے الصاعقة قم الصاعقة الصاعقة وأنتم وأنتم تنظرون ثم ثم بعثناكم من بعد من بعد یہ اصل میں من ہے لیکن یہ میم کو میم کے ساتھ ملا کے پڑھنا ہے میم پڑھا جائے گا من بعد موتکم موتكم لعلکم لعلكم تشکرون تشكرون وا زبر وا وزبر وا وا زبر لم زل زبر لم لام زبر لم لل لام زبر لم وظلل وزلل زبر الف نا نون زبر الف نا وظللنا وزللنا عین زبر ع عين زبر ع لام زبر یا لئی لام زبر يا علی علي کاپشکو کاپشکو علیکو عليكم من پیش لام مل من پیش لام مل علیکم عليكم غین زبر غا غين زبر غا میم زبر الف ما ميم زبر الف ما میم زبر ما ميم زبر ما علیکم الغمام عليكم الغمام وانزلنا وأنزلنا عین زبر ع عين زبر ع لام زبر یا لئی لام زبر يا علی علي کاپشکو کاپشکو علیکو عليكم من پیش لام مل من پیش لام مل علیکم عليكم میم زبر نون من ميم زبر نون من من زبر نا نون زبر نا علیکم المن عليكم المن والسلوى والسلوى كلوا من طيبات من طيبات ما رزقناكم ما رزقناكم وما ظلمونا وما ظلمونا ولكن ولكن كانوا أنفسهم يظلمون يظلمون وإذ قل
وَإِذْ قُلْ ندخلوا نَدْخُلُوا هذه القرية هَٰذِهِ الْقَرْيَةَ فكلوا فَكُلُوا منها حيث شئتم شئتم را زبر را را زبر را غین زبر غا غین زبر غا راغا راغا دال دو زبر وا داؤں دال دو زبر وا داؤں راغا داؤں راغا داؤں وا زبر دال ود وا زبر دال ود راغا داؤں ود راغا داؤں ود خاپشفو خاپشفو لام پیش لم لل لام پیش لم با لل زبر الف با با زبر الف با با زبر با با زبر با راغا داؤں راغا داؤں ودخلوا الباب وَادْخُلُوا الْبَابَ سین پیش جیم سوج سین پیش جیم سوج جیم زبر جا جیم زبر جا دال دو زبر وا داؤں دال دو زبر وا داؤں جداؤں سجداؤں وا زبر وا وا زبر وا سجداؤں وا سجداؤں وا کام پیش وا کو کام پیش وا کو لام پیش وا لو لام پیش وا لو جداؤں سجداؤں وقولو وقولوا حاضر توحید حاضر توحید توا زبر تا تا زبر تا توا حتا تا پیش نون تن تا پیش نون تن حتتن حتتن نغفر لکم نغفر لکم خطاياكم خطاياكم وسنزيد وسنزيد المحسنين فا زبر فا فا زبر فا با زبر دال بد با زبر دال بد دال زبر دا دال زبر دا فبدا فبدا لام زبر لم لل لام زبر لام لام لل زبر لا لام زبر لا فبدل الله فبدل الله زال ذریعہ ذی زي نون زبرنا نون زبرنا فبدل الذين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا را زیر جیم رج زا دو زبر میم زم رجزم میم زرمی رجزم نون زبر سی نس سین زبر سا رجزم من السا میم زبر الف مد ما میم زبر الف مد ما حمزہ زیر ای حمزہ زیر ای رجزم من السماء رجزا من السماء بما كانوا يفسقون دوستو آج ہم نے آیت نمبر 59 تک پہلے جوڑوں کے ساتھ پڑھا ہے. آئیے اب روانگی کے ساتھ سماعت فرمائیں. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ. وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. وَإِذْ وَاعَدْنَا مُوسَىٰ 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم
فتاب عليكم إنه هو التواب الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون। दोस्तों आज हमने आयत नंबर 59 तक जोड़ों के साथ और रवानी के साथ पढ़ा है। हमारी इस वीडियो को तवज्जो के साथ सुनो, इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें, लाइक करें। बहुत शुक्रिया।